پروگرام ادبی پندھ دے ہوسٹ اشرف مشکور دی طرفوں السلام علیکم۔ اڄ دے ساݙے ادبی پندھ دے پندھیڑو سناواں دے معروف شاعر جناب شاعری ہے، ہݨ درد ہکے ݙوہڑے نہیں چلدے پئے، جیویں مثال ہے پہلے محبوب دے اتے چلدی ہے ڳالھ۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا لوگ نا، شعور طارق صاحب نے ݙوہڑے کوں مکمل کر کے ایسا لبادہ پوا ݙتے جو کوئی ٻیا ݙوہڑا ایں گنجائش وچ نہیں لکھ سڳدا پیا۔ صحیح۔ ایں واسطے گھٹ تھی ڳئے۔ ہݨ او غزل دو رجوع کر ڳئے لوگ۔ ݙوہڑا تاں طارق صاحب دا جیڑھا ݙوہڑا کھڑے، اوں کولوں میرے خیال کوئی اڳتے تھیا کائنی اڄاں تک۔ جی۔ اور بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ جی۔ ایہو جیہا لکھݨ والا ݙوہڑا میکوں تاں اڄاں تک کوئی نہیں، کوئی ٻیا لفظ پیدا کرنا چاہن۔ جی جی، بالکل بالکل۔ اڄاں تک کوئی کائنی جیڑھا طارق صاحب۔ چڑھ کراہیں مار تے، راہ رستے تیݙے تاڑ تے۔ واہ۔ چہرے ڳلوں چھک تروڑ تے، چولی چنی کوں پاڑ تے۔ واہ۔ کݙی کھل گھدا کہیں چنڈ دے وچ، کݙی رو گھدا کہیں آڑ تے۔ واہ۔ موسم ملامت دا ٻݙا، جندڑی عذابیں بات ہے۔ واہ۔ ہر ویلے تیݙا نام ہے، ہر ویلے تیݙی۔ ساݙے کولوں تھیندی نہیں۔ ہاں، صحیح۔ اساں کہیں دی ونڄ کے تیکوں پتے منتاں کریندے ہیں۔ اپݨی انا دے بھوئیں تے آ ڳیاں۔ جی۔ او کیا شاعری ہے؟ یا تہاݙے جو لفظیں کوں تروڑ بھروڑ کے میں اپݨے لفظ بݨا ݙتے۔ جی۔ اے کم ٻہوں تھیندا پئے، اے نہیں ہوݨا چاہیدا نویں شعراء کرام کوں۔ اپݨے طریقے نال اپݨی شے لکھو، او لکھو جیڑھی جی۔ تھوڑا لکھو۔ اپݨا آہدے او میݙی ہے، او آہدے میݙی ہے، ہݨ اساں کہیں دا فیصلہ کروں؟ صحیح۔ اے تاں میں آہدا کھڑاں اے چوری ہے، چوری اچھی شے نہیں۔ فن ہے جیڑھا، اپݨا فن ظاہر کرو، اچھا تھوڑا کرو، سادہ کرو، کرو اپݨا۔ اور او اچھا شاعر ہے جیڑھا کہیں دی چوری نہیں کریندا، کہیں دے لفظ نہیں چوری کریندا۔ جی۔ اپݨی بھوئیں تے ٻولیندے، اپݨی لفظاں سے۔ کوئی اردو دی غزلاں کوں بھنی پئے، کوئی کہیں دی غزلاں کوں بھنی پئے۔ اور اونکوں سرائیکی اچ مقصد ہے ڈھال ݙیندے پئے۔ ایویں کئی دفعہ تہاݙے سامݨے چلیاں ڳالھیں میڈیا تے۔ جی، بالکل۔ چلیاں، اساں وی سݨدے پئے ہیں۔ بالکل۔ بھئی کوئی آہدن فلاݨی غزل آئی تے او فلاݨے شاعر دی آئی تے او ولا تے سرائیکی اچ تھی ڳئی ہے۔ اے طریقہ نوجوان نسل کوں میں اپیل کرنا، مہربانی کرن۔ جی۔ اپݨی تخلیق۔